علیکم دوستو، تساں یوٹیوب چینل تے پئے غلام بادشاہ۔ تے اگر ساݙا ویڈیو ݙیہدے پیو فیس بک تے، پیج تے، I D تے، ساکوں فالو کمنٹ لازمی کریسو۔ تہاݙی زندگی دے خیر ہووے، خوبصورت ولاگ، خوبصورت ویڈیو بݨا اپلوڈ کروں۔ سنگت، اساں کل جیڑھے ویڈیو پاتے سے، تے ہوندے وچ اساں ݙسے سے تہاکوں بھلی سارے واسطے خوشخبری اور تہاݙے واسطے خوشخبری، او کیا شے ہے؟ سنگت، جیویں تہاکوں پتہ ہے، ساکوں اتھاں 2.5 سال تھی ڳئے سعودی عرب اساں اتھے رہندے پیوں۔ تے ٻہوں ڈھیر سارا عرصہ تھی ڳئے۔ تے ہر بندے دا دل آہدے بھلی اپݨے ملک ونڄاں، اپݨے اچ میں مل آواں۔ تے ساݙا او جیڑھا خوشی تہاکوں ݙسیندا پیا ہمی نا، او خوشی تہاکوں ݙسیندوں۔ باقی ساکوں بڑی مشکل نال اور بڑی زورے نال ساکوں چھٹی مل ڳئی ݙوں سعودی عرب توں۔ اور جیڑھا کم اساں کریندے پئے ہاسے شہد مکھی دا، ایݙوں ماشاءاللہ ساݙا چھٹی لڳ ڳئی۔ اور انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے تہاݙے دوستیں دی دعا نال۔ اور اساں 2.5 سال اتھاں کم کریندے رہ ڳیوں۔ تے جیڑھے 2 سال جیویں ساݙے مکین، اساں کفیل کوں آہدے، یار ساݙا چھٹی لوا ݙے۔ او آہدا بس ہا لوا ݙیندا، ہا لوا ݙیندا۔ تے ہیں دفعہ بڑی مشکل نال چھٹی لوائے سے۔ ولا ساکوں ٹکٹ ہی بڑی مشکل نال ملی، ساݙا جہاز ٹکٹ ہی بڑی مشکل نال ملی۔ اے نہ پچھو حال، بڑی زور نال، بڑے زور نال اساں کروائے سے۔ باقی تہاݙی زندگی دے خیر ہووے، ساݙا 6 تاریخ کوں اتھیں ساݙا ٹکٹ ہے انشاءاللہ تعالیٰ، طائف والے ایئرپورٹ اچ۔ ٻئے جاہ تے خود ملدے نہ ہن، طائف والے ایئرپورٹ ساݙا ٹکٹ ہے انشاءاللہ تعالیٰ 3 وڄے تقریباً۔ تے انشاءاللہ اللہ خیر کرے۔ ساݙا جہاز تھرو پاکستان کائنا ہوسی۔ ساݙے واسطے صرف ہک مسئلہ ہے، ساݙا جہاز ہے، اے سدھا ویسی دبئی، ٹھیک ہے۔ شارجہ اتھے لینڈ کریسی، شارجہ 8، 9، 10 گھنٹے دے بعد وت جیڑھا ہے نا، اساں 6 تاریخ کوں اتھوں روانہ تھی ویسوں۔ رات اساں گزریسوں دبئی دے وچ۔ باقی تہاݙی زندگی دے خیر ہووے، سویرے ول 4 وڄے جہاز تیار تھیسی، اساں وت سوار تھی ویسوں جہاز تے۔ اور سویرے 8 وڄ تے 20 منٹ، 30 منٹ اساں ہوسوں انشاءاللہ تعالیٰ ملتان۔ اور جیڑھا سنگت ساݙا دوست ہوسی، 7 تاریخ کوں اساں ٹائم 7، 8 کوں انشاءاللہ تعالیٰ ملتان پڄ ویسوں انشاءاللہ۔ جیڑھا دوست ساکوں ملݨ چاہندے، اساں حاضر ہوسوں۔